آگاهه ڪيو اوهان کي تحريڪ انصاف کي لانگ مارچ جي اجازت نه ڏني ويندي، وفاقي حڪومت اعلان ڪيو آهي. گهرو وزير راڻا ثناء الله جو چوڻ آهي ته پي ٽي آء کي لانگ مارچ جي اجازت نه ڏني ويندي، ان کي روڪيو ويندو. اوهان کي آگاهي ڏيون پيا، بريڪنگ نيوز آهي، تحريڪ انصاف کي لانگ مارچ جي اجازت نه ڏني ويندي، وفاقي حڪومت اهو اعلان ڪيو آهي. اوهان کي آگاهي ڏيون پيا، راڻا ثناء الله جو چوڻ آهي ته هي ڪو جمهوري لانگ مارچ نه آهي، لانگ مارچ جي نالي تي فتنو پيدا ڪيو پيو وڃي. گهرو وزير چيو آهي ته لانگ مارچ جي نالي تي عمران خان قوم کي گمراهه ۽ ورهائڻ چاهي ٿو، هي گارين کان گولين تي اچي ويا آهن، ماضي ۾ پي ٽي آء جيڪو ڌرڻو هنيو اهو ڏڦيڙ کان سواء ڪجهه به نه هو. رابطو ڪيو آهي اسلام آباد ۾ بيورو چيف قربان بلوچ سان. قربان ٻڌائجو وفاقي حڪومت پاران تحريڪ انصاف کي لانگ مارچ جي اجازت نه ڏيڻ جو فيصلو ڪيو ويو آهي، جڏهن ته عمران خان جو چوڻ آهي ته هو هر صورت ۾ اسلام آباد پهچندا، ڇا ٿيڻ وارو آهي ملڪ ۾؟ جي بلڪل، وزيراعظم شهباز شريف جي صدارت ۾ وفاقي ڪابينا جو اجلاس ٿيو ۽ جيڪي اتحادي جماعتن جا وفاقي وزير آهن انهن اجلاس ۾ شرڪت ڪئي آهي. اجلاس ۾ اتفاق راء سان فيصلو ڪيو ويو آهي ته عمران خان کي اسلام آباد تي چڙهائي ڪرڻ جي اجازت نه ڏني ويندي، هو ملڪ ۾ ٽوڙ ڦوڙ ڪرڻ چاهي ٿو، انتشار ڦهلائڻ چاهي ٿو، فتنو ڪرڻ چاهي ٿو، تنهن ڪري ڪنهن صورت ۾ ان کي اهڙي عمل جي اجازت نه ڏني ويندي. وفاقي ڪابينا جي اجلاس ۾ اهڙي فيصلي کانپوء گهرو معاملن واري وفاقي وزير رانا ثناء الله ۽ اتحادي جماعتن جي جيڪي اڳواڻن گڏيل پريس ڪانفرنس ڪئي آهي ان ۾ انهن اهو واضح ڪيو آهي ته اڳوڻي وزيراعظم عمران خان کي ڪنهن به صورت ۾ اسلام آباد ۾ چڙهائي ڪرڻ جي اجازت نه ڏني ويندي. هو لانگ مارچ جي شڪل ۾ اسلام آباد تي چڙهائي ڪرڻ چاهي ٿو ۽ ان جو مقصد فتنو پيدا ڪرڻ آهي، تنهن ڪري ملڪ ۾ ڪنهن به خونريزي ڪرڻ جي ڪنهن کي اجازت نه ڏني ويندي. هاڻي ان کان پوء اڳ ۾ جيڪو پي ٽي آء جو جيڪو سينيئر وائيس چيئرمين آهي شاهه محمود قريشي پريس ڪانفرنس ڪئي آهي، ان جو چوڻ آهي ته هر صورت ۾ لانگ مارچ ڪيو ويندو. موجوده حالتن ۾ اهو لڳي پيو ته معنيٰ ڏڦيڙ واري صورتحال پيدا ٿئي پئي ۽ ٽڪراء واري صورتحال آهي. هاڻي ڏسڻو اهو آهي ته رات تائين معاملا ڪٿي پهچن ٿا، ڇو ته هينئر تائين جيڪو اعلان ٿيو آهي حڪومت طرفان ۽ پي ٽي آء طرفان ان مان لڳي ٿو ته ٻئي ڌريون پنهنجي موقف تي قائم آهن ۽ سڀاڻي وارو ڏينهن اسلام آباد جي حوالي سان انتهائي اهم هوندو. جي.